سلام سلام كورات خطاتلت كمي وعيلهم سلام ديهم. أنا سلامي أملاك مسجن هميني خاتم نحنا ديهم بأركس لما أنتي بحدش صراحنا بحدش نقر مزيكم اللهو كلهم مسكي لايك غيرهم تو كوراتي بيتسوي لهم لا سابسكرايب نقرهم بيتسوي لهم مالتيو بارهم زتريو لهم عوي يبوتيكنا خفتنا نينا بطعمي دس بهال بوتيك كم زتريو كاوغين اتي بوتيك زي كندي غنزب وديو نت بوتيك زي خنوص كندي زاكل غنزب خاي اخلنا بلما غيرك نغركم يا جن مجمرا لايك بزحت حواتيني خن عداتنا بوتيك كنسرى هوي كعادو كان هون بتلي كمزي عوي بوتيك كنوصسي كندي جنزبي اخلنا يكون التلا بطعمي يكطمكننا كم مጨረሻ اسمعوا مالتيو زترو لخنا بوتيك تفالالي عينت ናይ ደቂ ኣንስትዮ ብቻ ኣብዝሓ በቃ ናይ ደቂ ኣንስትዮ ክባሃል ይከኣል እዩ ናይ ደቂ ተባዕትዮ እኳ ብዙሓው ዘይክርክብ ይርከብ ግን ኣብዚ ቡቲክ እዚ የለ መጋየፅታት ባዝሊናት ጫማታት ናይ ቆልዑ ገለታት ከም ዝትሪኡ ኣለኹን እዛ ድኳን ምልእ የብለያ ነው እዛ ቡቲክ ማለት እዩ ሶ እዛ ቡቲክ እዚኣ ከውፅኻ እንደይ ገንዘብ ወዲእኒ ወይ ከዓ እንደይ ገንዘብ ጨሪስኒ እንተልና እስኪ ገምቱ ልሎ ሻንጣ በዓይነቱ ለለና ዝማርትታት ልዩ ታይሞ ዘየላ ሎሽናት ፔሎታት ናይ ደቂ ኣንስትዮ ፔሎታት ናይ ህፃውንቲ ማለት እዩ ናይ ህፃውንቲ ፔሎ ባይዘወይ ዓድና ብጣዕሚ ይኽባር ዝትሪኡ ኣለኹም ኮምፎርት ንእሽተይ ናይ ህፃውንቲ ሲ ኣብ ስዑድስ ብጣዕሚ ይርካሽ ናይ ህፃውንቲ መሕቆፊ ገለ ዝግዛእ ኣብዚ ግን ማዕረ 4500 ኢሉ ውድእ 2500 እውን ኣሎ እንደኛ ደረጃ ዳርጋ 4000 ናይ ቆልዑት መሕቆፊ ማለት ትይሽጉ እና እዚ ሻንጣታት ዘይ ፔሎታት ናይ ህፃውንቲ እዚ ክኸብር ረብስማ ምርስ ኸኢለዘር ተጠይቕ ሓንቲ ሻንጣ እዚኣ 3000 ልዕሊኡ ካብ 3000 ታሕቲ የለን ረጆቶ ኣብ ስዑዲ ብጣዕሚ ይቅናሽ ረጆቶ ግፍጥ ኣብልክን ምፃ ከምዚ ናይ ምቅናይ ሓውና ብጣስ ረጆቶ ገይረን ቤተሰበን ክንደይ ቅርሺ ኢልኻን መንእሰይ ክንደይ ገንዘብ ኢልኻ ልበለ ኣብኡ ብጣዕሚ ቅናሻት ረጆቶ ኦሪጂናል ረጆቶ ቢያንስ ተበዝሐ 25-30 እምቢ ካብኡ ዝበዝሕ አይመስለኒ ተኦሪጂናል ካብኡ ደሞ ጫማ ከምዚ ናይ ህፃውንቲ ከዛው ስዑዲ ቢያንስ ናይ 35 ገለታት ካብኡ ይበዝሕ ኣብዚ ሲ ምስቲ ሸርፉ ለይኾነስ ምስቲ ሸርፉስ ዕፅፊ እዩ ለኣብነት 35 ريال شحت خويناس لأمنت مالتيو زي ጫማ زي سوزي الشحيفة يركبي بو عزفي ويخل تشحمشي وسلستش يزبان مالتينا بايزوي بوتيك بتاع ملوات سرحي لنا بجامات لني وزي تريال لهان كنا نجيب بجامات نيو جينا يسرحها مشتي سالا ساهي مسلكنا منايا كم ناي سعودي دز بيجامه زي شحيحه مشتي بيجامه خن للو سعودي سقفت ابلخن لا علخن بيتش لا علخن او زنيا نحشش لنا نعلل لنا ندق انستيو بتلي عداتي ناس تاي كنسرح مسرح غنزف ندي اخلنا الا نጨናነቅ ካባየ ሓፍትከን ተማሃራ ካባየ ሓፍትከን ስምዓ ማለት ካባየ ሓፍትከን ስምዓ ክብል ተለኹስ ኣነ በሊፀው ኣነ كل ነገር ኣነ ልሐሽኩ ለይኾን ካኽነስ ብዝርኢ ኣለኹ ዓድ ኩሉ ነገር ኣብ ቡቲክ ከይደ ጠይቀ ኣብ ቡቲክ ዋጋ ቡቲክ ከባሪ ይዋጽ ጃምላ ስለልመጽእ ክትሽርሽረ ተለኻ ብጣዕሚ የለዋጽእ ውጽኢት ነው ማንኛው ስራሕ ውጽኢት ለይውል የለ ግን ኣጠቃቅማ ዳብነት ካፍታ ቡቲክ እዚ አልተማርና ያታዩ ዝቡቲክ እዚ ካብ ህንዲ ክሳብ ህንዲ ይውድእትና ቢያንስ 1 ሚሊዮን ዘና ቡልዚ ያخلك 1 ሚሊዮን ፍትሕ ኢልካ ካብኡታ እዩ ተዋና ነገር
1 مليون زدكان زبوتيك زي توصينا لعنات زبوتيك زي 1 مليون يوصيني حقي كاو ز 1 مليون زي اللي قدمنا نطفق لنا سويس نايش سانتا هندي لعنات بقى طقلا 1 مليون توصيس اسكي 1 مليون وعينو النحيزه ترفق عندي لنا اتححزا ገንዘብ كمان يوصرح اتححزا ገንዘብ كنخيل علنا سوير خلل قدمه عند ترفض تفوليطو وصي تدعينا نتفوليطو لبلا بزحات شقاتني انا سمعان زي صراح زي سيوا صدت يلها ندعلم باي سوير خاي سرح لي الى تاون بي خندي تفون ديك صار سيفلط يلو لا بزحات سو دكان يوا بزحات من عند سرح شقط الله جين 1 مليون عينو انا لي حاسو انا لامن زبوتي كزي وصيين يهو عينو انا لي حاسو ጭራሽ بلي لأنت أنا دبنا لنا حقي زافوينو حنتي 5,000 تمتية إذا 5,000 كسر هذه تكون نارخ زت أرقامة لمن تايس إسكندي خطريفة لأنت فحم تمتية فحم سكي فحم دي سندي تريفة لا ذا بوشو بربرة تمتية ذا بربرة دي عينون أزين إسكندي خطر فإذا كان تحرلي حاس خيو سوير خلاش تقال قدم تلع لتخنها ترفو يتفلتي أين عينون أين ترفو أي فلاتي مالتينا تقلا لا نزد بوتي كزي عندي ودي يتلنا 1 مليون بقى فوتيخن صليخن فوتينا صلينا بقى صبق لهم زي بوتيك توصتنا بقى 1 مليون ناتيرخن حزو كندي ነገር يحزني كاو 1 مليون يخا اوصي خاص ترفو تايلخا بطعمي ترفما ነገር زي لمنتاي زناي قلعو خداون تجاملا يلمص كاو حنتي خلتش شو طلع سوا بيانس كحنت بيرلونا يهتصاون توزي كابتيك ويش حرش تركبايا ويش حمش تركبايا بجام لاش شحتم تيمو وزي خلتش حمش توزي حمش يتفنيو سوا نا بوتيك بطعم يلوص زي ጫማም زي እንዳል ጃምላ ይድመጽ ካው ሓንቲ ጫማ 3000 ዘንቆል ናቆልዕ زي 3000 3500 እዩ ካው በቃ 5,000 ዝትርፍስ በቃ ዘና ያልካ ማለት እና ብጣዕሚ ቆንጆ ልኾነ ስራሕ ዋፃ ልኾነ ስራሕ ዝነገራት ካብ ረጅወቶ ካፒታን ተውዝታት ልሎነ ሸቐጣት ብዙሕ ይርከወና ኣጆኽን ነይር ማዓንቲ ደዚ ይመስል ስስናይ ንዓኹም ክብራት ኣሕዋተይ ብጃማታት ብጣዕሚ ይኽባር ግፍጥ ኣብልክና ኣነ ካብ ስዑዲ ኣነ ካብ ልኣትኹም ምንም ብጃማ ገዛ ይፈልጥ ዛዲ عندي جلجال 3,000 لحن بشرفوس يوتيلنا يخوني بتشرفوس عصف يلخون لنا ايتشودا بجامع خن جزا بجامع خن نايليت بجامع خن رجوت خن كله او زبوتي جزي اتكن 5 شحونه اخلكني كتجزات